ሓደ ካብቶም ብድሆታት ሞያ ወይ ስኪል ክትብል ፀኒሕኻ ማለት እዩ። ኣብዚ ግን ስፍሕ ዝበለ ስታይና ንደሊ መብርሂ ተራ ሞያ ኣብ ዋኒንተኛነት ከመይ እዩ ዋላ ሓደ ካብቲ ቴማ ናይዚ ናይ ሎም መዓልቲ ኣርእስትና እዩ ማለት እዩ። ስለዚ ገለ እስኪ ሾርት ሊስት ክበረልና እንታይ ዓይነት ስኪል እዩ ዘድሊ፣ ፍሉይ ዓይነት ስኪል እዩ ዘድሊ ኢንተርፕረነርሽፕ። መብዛሕትኡ ኣብቲ ኮርፖሬት ወርልድ ዝፀንሐ ሓደ ሰብ ኣብ ሓደ ስፐሲፊክ ዓውዲ ስፔሻላይዜሽን ይህልዎ። ንኣብነት ኮምፒተር ፕሮግራመር እንተኮይኑ ሶፍትዌር ደቨሎፐር ኣብዚ ጥልቅ ዝበለ ስታይ ስልጠና ወስድ። እዚ ሰብ እዚ ግን ናብ ሓደ ኢንተርፕረነር ወይ ቢዝነስ ኦውነር ክኸውን እንታይ ተወሳኺ ስልጠናታት የድልዮ? ወይ ኣካውንታንት ዕምድናት ከኣካውንታንት ፀኒሑ ወይ ሓደ ኬሚስት ንበለዎ። ስለዚ እንታይ ተወሰኽቲ ሞያታት እዩ ድሰርዓልና? ከምዚ ኣቐዲምና ክንብሎ ፀናሕና እውን ዩኒቨርስታት ኮሌጃት በለን ናይ ጋቨርንመንት ኢንስቲትሽን በለን ንዚ ዕድላት እዚ ወይ ነቲ ናይ ኢንተርፕረነርሽፕ ኣገዳስነት ኣብ ግምት ብምእታው ዕድላት ፈጢረን እየን ስልጠናታት ዝተፈላለዩ። ኣብ መብዛሕትኡ ዋላ ከ ብዙሕ ክንዝርዝር ተዘይከኣልና እቲ ዝርዝር ከመይ ይመስል? ማለት ተቐሪቡ ዘሎ ካታሎግ ናይ ስልጠናታት ናይ ሞያታት ንሓደ ሰብ ናብ ዋኒንተኛነት ከስግሮ ይኽእል ካብ ዝበሃል ገለ እስኪ ቀደም ትኸተል ካብ ቤዚክ ናብ ገለ ጌርካ ስራሕ ኣልና እሞ ድሓር ናብቲ ሓበሻ ኒውር ትግቦ ዘላ ኣገልግሎታት እውን እንታይ እንታይ ኮርስ ሰሪዓ ከም ዘላ ክንመፅእ ኢና ብድሕሪ ማለት እዩ። ሕጂ ከምቲ ዝበልካዮ እቲ ስኪልስ የድልዮ እዩ፣ ብዙሕ ስኪልስ ንደልዮ። ከምታ ዝበልኩ ሓገን ታ ቀዳመይቲ እቲ ስኪል ናይ ምርኣይ ነቲ ሽግራት እዚኣታ ቀዳመይቲ እያ። እቲ ኦንተርፕረነር ክኣቱ ተኮይኑ ናብ ኦንተርፕረነር ክኸውን እንድሕሪ ኮይኑ እቲ ሽግራት ክርኢ ክኽእል ኣለዎ ድሕሪኡ እታ ሞያ ናቱ። ሕጂ ንኣብነት ከም ዝበልካ ሕጂ ሓደ እቲ ሚኒማም ንውሰድ ዝተሓተ ማለት ሰራሕተኛ ሰራሕተኛ ሕጂ ኮይኑ ክሰርሕ ከሎ እታ ሞያ ናቱ ጥራይ ይፈልጥ፣ ካልእ ሞያታት ኣይፈልጥን እዩ። እቲ ቢዝነስ ግን ናቱ ዓንድታት ኣለዎ ቢዝነስ። ንኣብነት ሕጂ ነቲ ፕሮዳክት ወይ ድማ ሰርቪስ ቫልዩ ድህቡ ዓንድ ኣሎ፣ ካብኡ ብምቕፃል ሽዑ ናይ ማርኬቲንግ ዓንድ ኣሎ፣ ድሕሪኡ ናይ ሰልስ ዓንድ ኣሎ፣ ድሕሪኡ ናይ ደሊቨሪ ዓንድ ኣሎ፣ ድሕሪኡ ናይ ፋይናንሲንግ ዓንድ ኣሎ። ስለዚ እዚ ዓንድታት እዚ ሕጂ እቲ ሓንቲ ሞያ ደላቶ ኣይፈልጥን እዩ። ንምንታይ ኣብታ ሓንቲ ዓንዲ ክኸውን ይኽእል እዩ፣ ኣብታ ውሽጢ ሓንቲ ዓንዲ ድማ ሓንቲ ጡብ ንበላ ከምኣ ክኸውን ይኽእል እዩ። ሕጂ እታ ቀንዲ ተድልዮ ግን እንታይ እያ? ነብሱ ካብኡ ከውፅእ እንድሕር ደልዩ እቲ ሽግራት ኣብቲ ካልእ ዘሎ ዓንድታት ከላሊ ክኽእል ኣለዎ። ንምንታይ ታናቱ ጥራይ ክኾውን የብሉ ታናቱ የስ ከላሊ ክኽእል እዩ። ግን ንኣብነት ሕጂ ንበሎ ሰልስ ኮሚኒኬሽን ንድሕዳ ሓሳባት መፅኣቶ እዚ ሰራሕተኛ እዚ እቲ ሓሳባት ናቱ ከቕርባ ንድሕደይ ክእልቲ ኮይኑ ክዛረብ ንድሕደይ ክእልቲ ኮይኑ እቲ ስኪል ናይ ኮሚኒኬሽን ምስቲ ሲኦ ድዩ ወይ ምስቲ ዋና ድዩ ክዛረብ ደይ ክእልቲ ኮይኑ ንዑ እንታይ ክኸውን ኣሎ ንድሕሪት ይጉተት ማለት እዩ። ስለዚ ካብቲ ቀንዲ ሕጂ ኮሚኒኬሽን ስኪል ወይ ድማ ሰልስ ስኪል ከምኡ እውን ናይ ማርኬቲንግ ስኪል ንምንታይ ምስ ወፃእካ ንስኻ ንበሎ ሕጂ ከም ሰልፍ ኤምፕሎይ ንድሕሪ ኮይንካ ድማ እቲ ኩሉ ስራሕቲ ንስኻ ኢካ ትሰርሖ በይንካ። ንኣብነት ሓንቲ ሞያ ንበሎ ፕሮግራሚንግ ጥራያ ኮንካ ባዕልካ ከንታ ክትገብር ማርኬቲንግ ክትገብር። ስለዚ እንታይ ክህልወካ ኣለዎ? ኣፍልጦ ብዛዕባ ናይ ማርኬቲንግ ክህልወካ ክእል ኣለዎ፣ ከምኡ እውን ናይ ሰልስ ክህልወካ ኣለዎ። ኮሚኒኬሽን ክትዛረብ ክትክእል ኣለካ፣ ክትሸየጥ ክትክእል ኣለካ። ንምንታይ ድሕሪ ክሸየጥ ደይትኽእልቲ ኮይንካ ፕሮፊታቢሊቲ ኣይትኸውን ኢኻ ማለት እዩ። ከምኡ እውን ከመይ ጌርካ ካስተመር ሰርቪስ እዚ እውን ከተፅናዕ ኣለካ፣ እቲ ሳይኮሎጂ ናይቶም ደቂ ሰባት ማለት እዩ። ስለዚ ብዙሕ እንዲደሎ ማለት ክንዝርዝሮ ተኮይና ብዙሕ እዩ፣ ግን እዚአንተን ቀንዲ ንብለን ማለት እዩ። ዋላ እኳ ብካልኦት ሰባት ጌርካ ክተስርሑ ትኽእል ኢኻ ነቲ ካልኦት ክትሰባት ከተስርሕ እውን ከምዝበልኩ ከንታይ ሊደርሽፕ ስኪል ከድልየካ ኣለዎ። ከመይ ጌርካ ኦርጋናይዝ ትገብር እዚ እውን ስኪል ከድልየካ እዩ። ሕጂ ገሊኡ ስኪልስ ኣሎ ኬድካ ከም ብስርዓት ኣብ ቤት ትምህርቲ ድዩ ወይ ድማ ድህቦ ኣካዳሚ ኣብኡ ከድካ ክትምሃሮ ትኽእል ኢኻ። ንኣብነት እዚ ናይ ሰልስ ስኪል ዝበሃል ኣብኡ ከድካ ክትምሃሮ ትኽእል ኢኻ፣ ትቐንዲ ማለት ኣገዳሲ። ከምኡ እውን ናይ ማርኬቲንግ ማለት እዩ። እዚአን ክልቲአን እዚኣተን ከምዚ ልቢ ናይ ሓደ ስራሕ ንሳተን እየን፣ ማርኬቲንግ ኤንድ ሰልስ እየን። ካብኡ ብምቕፃል ሽዑ ከም ዝበልኩካ ናይ ደሊቨሪ ማለት እዩ ካስተመር ሰርቪስስ እዚ እውን ኣፍልጦ ክህልወካ ኣለዎ። ኣብ መወዳእታ ድማ እቲ ፋይናንሻል ኣፍልጦ እውን ክህልወካ ኣለዎ። ምንታይ ፕሮፊት ገብር ትኮንካ እቲ ፋይናንሻል ድሕደይ ትፈልጥ ኮንካ እታ ጀሚርካያ ዘለካ ስራሕ እውን ኣይትፈልጥን ኢካ። ምንታይ ዕላማካ ንስኻ ድሕዳ ከም ዝበልክዎ ፕሮፊት ኦንተርፕረነር ትኮንካ ንገንዘብ ስለ ዝኾነ ዕላማካ እቲ ሒሳባት እውን ክትፈልጥ ክትክእል ኣለካ። ስለዚ እዚ ይመስል ማለት እዩ እቲ ቀንዲ ስኪልስ ንሓደ ኦንተርፕረነር ማለት ከም ኦንተርፕረነር ኮይኑ ክሰርሕ ንድሕሪ ኮይኑ እዚ ስኪልስ ከድልዮ እዩ። ግን ከም ዝበልኩ ሓታ ሚኒማም ግን እታ ሓንቲ ስኪል ኮይና ከም ሰራሕተኛ ኮይኑ ክሰርሕ ይኽእል እዩ። ግን ንስ ይኮነ እቲ ዕላማና ማለት እዩ። ዕላማና እንታይ እዩ?
كاب إمبلوي تراي كون كاس نبتي زلا على درجة ناي أنتربرينر من الزاهي. تبقى هراي كله بتوسعي كم زي قلت أنا خا تزاد لي سكيل سات بزح من هركوينو أقدر سنت ناي تيم مانجمنت وي محدرة ناي تيم ون أقدر سيو لذي أبزغ أسكن إيش توسعي. يا محدرة أنا جدا يعني من تاي بينها خوين كعبت مجمرية بينها خد جمر تخليها جن إن دعبة خان دحرة خد كيد دليها خوين كقول بيزن تحت جبر لك لبرج جبر لك سلماني زرقها خل وقت خوينو مسا خان تاي تحجز حسابات كل اللوم تي تاسك ناتك كتم الله خد كيل لك حجة أبزن تاي دمت تي تجمع مبزحت جزي عبتني ليدرشيب مجمرية تي تاسك مفلات يديك مسا حكم أنتربرينر متن تي تاسك تسرحتي إنتايو مجمل أنا متعلق كخمسة وقها سلفي إمبروي وخن كحصرح كل خد صرحتي كله بعلى خا خد صرحه ده حرايقن ناب تيم يركع كيد كل حاجة نتني سخد صرحه نبر كان تيجي قبل الله خا تكافحول الله خا دليجيت تيجي قبل الله خا سلذي تام مجمل ياخد قبل هذا لك كم ليدر كم مراحي نسبات كتمرح تخن كا انتي صرحت كصرحيهم مجمل ياخد فلت كتك إلى لك كل مي عم تخانه تام 17 محمد وارك مالتي نكابك إذا صرح زيان منك صرح اللي يخال شعوري خان تاي تقبل ريكوجنايز تقبل روتسيبتي بقعدي وبقع يكون إن شاء الله كا وده حاوبوي وده قليل كا كم يكون بسرح فايدا نتا دلي خاد اللي خد تاسك خسر حلك يخيل ديو مجمع مريض زخت فلت على كاسحة كم ليدر مالتيو دحريو خابو حليف كادماني نجد انت خطيب على كا ترينين كتبهم كتكيل على كا نتام سوال نمن تاي انتي كم دشروح عند حد ديفولت يتخينهم سخاون بتز دلي خا جباب خسر حلك عند حد دات دلي كوين كا نجد ازي سرحكم ازي تترينين الكا ولا بفيديو غير كا ملكع تي حس كان دحت اني حكاتي بروسس التسرارحه انت حت قبر تخيل بوخو موخت مهرم تخيلها دون سو ازياتم شعو جوينك وقبر خلو مسخه اوريد انت غير كامل لها صريح كامل لها مالتي بتسخه تدلي دلها ويد ما كميكم بسرحو ابرسي يدماني ناي تايم مانجمنت ناي جيزي من محدار قبل نفسها تحس كامالتي جيزي هات ما حدر كتك الى لك كابو حليف قدما نتي ناتم جيزي من محدار دماني ابوك تسقط كتك الى لك نمتاي حدا تاسك هيبك حدا صراح كان دحدا سقط بالتخنكا بحرن بقول له سومن بحرن خطة سومن متي خاطر حتى طحنك إذا تايو ترجم يقولون ليدر أيكون كان الصح كل جزء ليدر أبك أدميتي نزخوان نجر أبك أدميتي دحريت أب دحريت أيكون كوفيلو توم سبات كسر حلو نصها أبك أدميتي حط خوان مجمرة دحريت جن توم سبات تايت قبرم نتين الصح كل سرحات كسر حلو سلا زي تخيل نعم تايت قبرم دللي جت قبرم سلا زي أبتي نيل ليدرشيب عندي عندي بوينتات زي عتني مجمرة توم سبات كاتم كتمرت أمم كلها التي تاسك وقبروا اليوم تسرح يسرحوا اليوم يقولوا اليوم أعملوا اليوم لهم من كتر رجاجس كتك إلى لك. لما قد صار دماني أنت يسرحهم كسرح دماني صحيفك سريحك كم بروسس حيزك أخذ سنة حلك. دحرين عام كتوم كتوم الله خطوهم كلها يقلل الكمالتي. لك كم زبعل ما كدون على دقبروا مالتي. هذا سرحتني خاطم كله تاسك ليست اللو. زين زين يسرحك. نقول عاتي خال لش تقول لك كم تقبر كم تقبر. لك إذا سيم دماني صار خلوه كله نتوم ناتك سرحتني. دحر بخمسة عقباب كم مجمري عاد حيزك مالتي شعو ليدر كتكون تخيلي خال. دي فيجن ناتكا مجمري خص شط الله كتقال لك معناتي فيجن ناتكا نبي حق كدليخه كشيه الله كتقال له نمتاي نعو تدي امينهم خط له خاي كودن دحري زبول كانتاي متس تي كما يجا كدلي جت غبرت تاكس كما يجا تاسكس كما يجا كدماتي مانجمنت غبرن ما ابتدي متس معناتي بحصر دبل معناتي قفي حيت الاستيك انت حصر دبل زي مثلا في ليدرشيب وي مانجمنت هاي ساعتنا عند اخلت يا اخلتنا اي مودات حتوتات اللواني تا حنتي أدم كاب زمزجب كم عبيت عوتهات ملت أي سرح علم فتينكا كم إمبلوي خنكا كم ستارت أبون جميركا لغا جيت هذا عبيت عوت همزجيبا تبلا كساب جي كميت مثل أمنتاي كنت خوبن يا هذا عبيت عوت دبل كوخا أبزي مس منجستي قطر كوينة كم كونسلتانت كوينة خسر رح نقول لخو زيت زعبين هاي مالتيو دحرت عني غامبيا دبل كوخا مالتي منتاي تاني غامبيا وين حنتي عبا يعني را بس ما رحت من قصتي كوفي الكا تسرح نقول لها قليل هيكون تخليت جن كم ذات بقولك كم كونسلتانت وقينا ابتي من من قصه قطر دمول بروجكت اون كم اما خارق وين اسرح زيت زعابه درجه اللي بتحكوا مالتي اي هوب قاود ما زعابه ياخذ كون زاني حبشه نيور مالتي نسا فيجن ناتي كون العليه تمنيتي دولار ما اي هوب ابتي تمنيتك بتصح نتسب تتناتي تمكرون في التاتين دماغ وحل فلو مالاتي سلازي تا تسبيع دلوخو تا كاب دخولنا كلتي انزياتا تا زعابي اتكت كون إلا تسبيع دلوخي اي هوب ان شاء الله تبو هراي نحنا تبو نمنا يلقى امو داتا حبشانيور كاب حج حموش تعمتات
እንታይ ነው እንትበ ወይ እንታይ ከተመስል ያ ቀሊል ተወግሶ ይኮነ ስለዚህ ከመይ ጋር ተጥበያ በሐቅ ጋር አብ ስታርት አፕ ወይ ኢንተርፕረነርሺፕ ሐደ ሮድ ማፕ ከተንጽፍ ጥቦ ነገሪ 5 ዓመት 10 ዓመት ቪዥን ከተቀመጥ አገዳሲ ስለዚህ ብከመይ ጋር ቀሪት ከያዘለካ ንዑ ዝኸውን ምድላት ከ ተጻፊ ቪዲዮ ከመይ ይመስል يا طلعتي فيجن عبس لزخونة في حلمي اي هوب حدا ني انتربرينورشيب اكاديمي كفتر مالتي بمريت راديكاني ابزني حموش تعمت مجمريا ني اونلاين ترايك خوني بس دماني بو اونلاين تتمرتي كله بو اونلاين ترايك خون كابو حليفه جن اي هوب دحر حموش تعمت جن سبات اسلتينا تم سبات اسلتونكم دماني نخلو سبات دخمورو لزخولو بايتا فتيره كم حدا اكاديمي مريت تخون دما ابوشتي 10 عامد دما علام علنا مالتي نمتاي تزمص دلو عالم كله ناب ني انتربرينورشيب على حساس بس سلازي خيد دلو اتي حواتنا دما نزي عدل زي خطقوملو دماني كاب حجي تصوع مالتي اتي علامه كم زبالكو خا عاب علامايتي من صاف دماني اوريدي انتي في لهو اوريدي جميره لهو مالتي اي هوب فطاري حق زند دما عطي زي بتحكو بصحه بو عوت نمنيلكا مو داتا አንቲ ፋኒ ህቶ ያ አብታ ኢንትሮዳክሽን ቪዲዮ ጌር ከያዘልኻ ኣብ ሓበሻ ኒውር ኣቐዲምና ክንረኸብ ከለና ውን ሰደድካለይ ሰለስተ ምስጢራት ተካፍል ሓንቲ ቪድዮ ዳሊኻ ኣለኻ እዚኣ ክሳብ 832,000 ዶላር ከም ዝወድእ ትልካ ወይ ንዚ ምስጢር እዚ ክትመሃር ክንዲዝ ኣክል ገንዘብ ከም ዝወድእ ኣልካ ወይ ኢንተርምስ ኦፍ ጊዜ ጊዜ ክምክትመን ከሎ ማለት እዩ ብከመይ ኢቫሉዌት ጌርካዮ